حڪيم صاحب، هليا هليا هليا، وي وي هليا وي. ڇا ٿيو اٿئي؟ پيٽ ۾ ڏاڍو سور ٿو پوي. پيٽ ۾ سور جا ڪنڊا به ٿا چڀن. مري سڙي وڪڙ ٿا پون. آ. ڪيڏي مهل کان سور اٿئي؟ ڪلهه رات کان وٺي. ڪلهه رات کان پيٽ ۾ سور اٿئي ۽ هاڻي آيو آهين مون وٽ. هان؟ حڪيم صاحب، ڦودني جي ٽڪي کاڌم، ٿوم کاڌم، سمجهيم لهي ويندو، پاڻ وڌي ويو آهي. آ. چوندا ڪونه آهن، نيم حڪيم خطري جان، تو به اهو ئي ڪم ڪيو آهي. توهين سچ ٿا چئو. ڄڀ ڏيکار. ها، هي هڪ ئي سائي ۾ پي وڃ. ڏاڍي ڪوڙي آ. ڪهڙي زهر. هي زهر ئي تنهنجي جن جهڙي سور کي ڀڄائي ڇڏيندو. پڪ؟ بلڪل پڪ. تون دوا ۽ حڪيم ٻنهي تي وشواس رک. پوء توهان اجهو ئي ٿو هڪ ڳيت ۾ پي وڃان. شاباش! ها ها هي پڙيون وٺ. هن ۾ ڪجهه ڪک اٿئي. ٽي دفعا وٺجئين پاڻيء سان چئين چئين ڪلاڪي کان پوء. توهين جيئن چوندا تيئن ڪندس. هي پڙيون وقت سر وٺجئين. هاڻي ڪجهه آرام مليو. پر کاڌي ۾ کاوان ڇا جو هي سور وري نه ٿئي. کچڙي کائجئين کچڙي. کچڙيء کان سواء ٻيو ڪجهه به نه کائجئين. سائين، سائي دال پئي کچڙي. ها اها ئي کچڙي. تون ته ڏاڍو سمجهدار ٿو لڳين. ياد رکندس، سائي دال پئي کچڙي. ها حڪيم صاحب، پئسا گهڻا ٿيا؟ 10 روپيا. 10 روپيا. چڱو لکي ڇڏجو، سڀاڻي گڏي وٺجو. کچڻي، سائي دال پئي کچڻي، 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 کچڻي. کچڻي، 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 کچڻي. اڏڻي، اڏڻي، نه، اڏچڻي، اڏچڻي، نه، نه، اڏچڻي، ها، اڏچڻي. اڏچڻي، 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 اڏچڻي. اڏچڻي، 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 اڏچڻي. اڙي اڏامي. اڙي مورک، تون هي ڇا بڪي رهيو آهين؟ هي منهنجي شڪار کي اڏائڻ ٿو چاهي. شڪار اڏامي ويندو ته مان بک مري ويندس. اڙي بيوقوف، تون هي ڪهڙي بڪ بڪ ٿو ڪرين؟ تون منهنجي محنت مٿان پاڻي ڦيرڻ ٿو چاهين؟ تون منهنجو شڪار اڏائڻ ٿو چاهين؟ تو شرم نٿو اچي؟ تون مون کي بک ۾ مارڻ چاهين؟ اڙي اها اڏچڻي ته مون کي گهر وڃي کائڻي آهي. حڪيم چيو آهي، اڏچڻي، اڏچڻي. مان سڀ سمجهان ٿو. تون اڏچڻي چئي منهنجي شڪار کي اڏائڻ ٿو چاهين. اڙي مان ڇا ڄاڻان تنهنجي شڪار مان اها اڏچي ته مون کي کائڻي آهي. مون کان وسري نه وڃي، انهي لاء مان چوندو ٿو وڃان، اڏچڻي، اڏچڻي، اڏچڻي. اڙي هي ته صفا گڏهو ٿو لڳي. اڙي بيوقوف، تون اڏچڻي اڏچڻي نه ڪر. چئو ڦاسچڻي. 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 ان ۾ تنهنجو به ڀلو آهي ۽ منهنجو به. چئو ڦاسچڻي. ڦاسچڻي. شاباس. تون هاڻي گهر وڃ ۽ جيڪو ڪجهه حڪيم چيو اٿئي اهو ئي ڪجانء. ها، پر فاسٽڻي چوڻ نه وسارجانء. فاسٽڻي، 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 فاسٽڻي. تڪڙا ٿيء، جلد ڪر ته هي سامان کڻي وڃون، ڪوئي ڏسي نه وٺي. پوستڙي، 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 پوستڙي. هي ڪير آهي؟ لڳي ٿو هن اسان کي چوري ڪندي ڏٺو آ. تڏهن ئي ته چوي ٿو پوستڙي، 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 پوستڙي. هي ائين چئي پوليس کي آگاهه ڪري رهيو آهي. هي اسان کي ڦاسائيندو. ڦاسي پياسين ته جيل ڀوڳڻو پوندو. جيل وينداسين ته منهنجي ٻارن جو ڇا ٿيندو؟ هو ته بک مري ويندا. ڦاسڻي، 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 ڦاسڻي. نه، نه، مان هنن کي بک نه مرڻ ڏيندس. هنن کي بک نه مرڻ ڏيندس. مان هن کي ماريندس، هن کي. ڦاسڻي، ڦاسڻي، ڦاسڻي. اهو ڦاسڻي جو پٽ، هيڏانهن اچ. ڦاسڻي، ڦاسڻي، ڦاسڻي. نالائق، ڦاسڻي، ڦاسڻي. ڪتي جا پٽ، هن کي نه ڇڏينداسين. ماريو نه، مون کي ماريو نه، مون کي ماريو نه، مون کي ماريو نه. اها ڦاسڻي نه مون کي گهر وڃي کائڻي آهي. ڦاسڻي، ڦاسڻي کائڻي آهي. ڦاسڻي، ڦاسڻي کائڻي آهي. ڦاسڻي، ڦاسڻي. اڙي، اڙي مون کي ماريو نه. ته پوء تون ڦاسڻي ڦاسڻي نه چئو. ته ڇا چوان؟ چئو هڪ لاء ٻيو کڻي چئو. ڇا؟ هڪ لاء ٻيو کڻي چئو. ڇا چوندين؟ هڪ لاء ٻيو کڻي چئو. ها، هاڻي ڀڄ، ڀڄ. هڪ لاء ٻيو کڻي چئو. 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 رام نام سنگ هي، ست نام سنگ هي. واهگرو سنگ هي، گرو بابا سنگ هي، رام نام سنگ هي. هڪ لاء ٻيو کڻي چئو. هڪ لاء ٻيو کڻي چئو. هڪ لاء ٻيو کڻي چئو. اري هي ڇا بڪي رهيو آهي؟ چوي ٿو ته هڪ لاء ٻيو کڻي چئو. هڪ لاء ٻيو کڻي چئو. هڪ لاء ٻيو کڻي چئو. هن نالڪ کي اها خبر ناهي ته هي زميندار جي پٽ جو سر آهي. جيڪڏهن زميندار ٻڌندس ته هن جو اگر تگر ناس ڪري ڇڏيندس. هڪ لاء ٻيو کڻي چئو. هڪ لاء ٻيو کڻي چئو. هي ائين چپ نه ٿيندو. هن کي ماري چپ ڪرائڻو پوندو. هن کي ماريو. بيوقوف. اڙي مون کي ماريو ڇو ٿا؟ اڙي اڙي مون کي ماريو ڇو ٿا؟ اڙي اڙي مون کي ماريو نه. اڙي اڙي مون کي ماريو ڇو ٿا؟ اڙي مون کي ماريو نه. اڙي مون کي ماريو ڇو ٿا؟ اڙي اڙي مون کي ماريو ڇو ٿا؟ هن ويچاري کي ڇو ماري رهيو آهين؟ ٻڌو ته سهي، هي ڇا چئي رهيو آهي؟ ڇا چئي رهيو آهي؟ توهان به هن ڪنن سان ٻڌو. ٻڌاء، ڇا ٿي رهيو آهي؟ هڪ لاء ٻيو کڻي چئو. ٻڌو مکي صاحب، هي زميندار جي سڄي خاندان کي مارڻ ٿو چاهي. هن جي اها ڪاري زبان سڄي ڳوٺ کي تباهه ڪري ڇڏيندي. هن بيوقوف جا اڏ گڏ ڀڃي ڇڏينداسين. هن کي نه ڇڏينداسين. شانت رهو ڀائڙو، شانت رهو، شانت رهو. اڙي شامو مل، مان هن کي سڃاڻان. هن جي سمجهه گهٽ آهي. هي ڪجهه مورک قسم جو ماڻهو آهي. مان هن کي سمجهايان ٿو، توهان شانت رهو. توهان شانت رهو. تون ڇا چئي رهيو هئين؟ هڪ لاء ٻيو کڻي چئو. وري ته چئو. هڪ لاء ٻيو کڻي چئو. اڙي ٻڌ، ڪنهن جي موت يا دک جي موقعي تي ائين نه چئبو آهي. ته ڇا چئبو آهي؟ چئبو آهي اهڙي شل ڪنهن سان نه ٿئي. اهڙي شل ڪنهن سان نه ٿئي. ها شاباس، هاڻي تون ڏاڍو سمجهدار لڳين ٿو. هاڻي تون گهر وڃ، شاباس. اهڙي شل ڪنهن سان نه ٿئي. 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 ڪنهن سان نه ٿئي. ٻڌو ٿا؟ ڪنهن سان نه ٿئي. خوشيء جي موقعي تي هي منحوس ڪهڙي بددعا ڪري رهيو آهي؟ اهڙي شل ڪنهن سان نه ٿئي. هي ڪو رنگ ۾ ڀنگ وجهي رهيو آهي. اهڙي شل ڪنهن سان نه ٿئي. اڙي نڀاڳو، وڏيري کي نه ان ڳالهه جي خبر پئي ته سرهين جا ڌاڻا ورائي ڇڏيندي. اهڙي شل ڪنهن سان نه ٿئي. اهڙي شل ڪنهن سان نه اڙي ٿئي. بيوقوف بڪواس بند ڪر. اهڙي شل ڪنهن سان نه ٿئي. اهڙي. چپ ڪر اڙي مورک. اهڙي شل ڪنهن سان نه ٿئي. اهڙي شل ڪنهن سان نه ٿئي. خوشيء جي موقعي تي ائين نه چئبو آهي. وڏيري جي پٽ جي شادي آهي. توکي پاڻ خوش ٿي نچڻ گهرجي. اهڙي شل ڪنهن سان نه ٿئي. ۽ ائين ڪندي ته وڏيرو پاڻ توکي انعام ڏيندو. نچ، ٽپ ۽ چئو اهڙي شل سڀ سان ٿئي. اهڙي شل سڀ سان ٿئي. اهڙي شل سڀ سان ٿئي. ها شاباش ائين چئيندو رهو. چلو. اڙي منهنجي جهوپڙي، اڙي مان برباد ٿي ويس. مون غريب جو سڀ ڪجهه باهه ۾ سڙي ناس ٿي ويو. اڙي، اڙي منهنجو ڇا ٿيندو؟ مان ڪاٿي رهندس؟ اڙي چل سڀ ساٿ، اڙي چل سڀ ساٿ. اڙي موها، مان برباد ٿي ويس. اهڙي جل سڀ ساٿ. منهنجو سڀ ڪجهه باهه ۾ سڙي ناس ٿي ويو. اهڙي جل سڀ ساٿ. ۽ تون، تون منهنجي بربادي ڏسي وڌيڪ خوشيون منائي رهيو آهين. اهڙي جل سڀ ساٿ. اهڙي جل سڀ ساٿ. اڙي موها، توکي شرم نٿو اچي؟ اهڙي جل سڀ ساٿ. اهڙي جل سڀ ساٿ. باهه وسائڻ ۾ مدد ته نٿو ڪرين. چرين وانگر نچي رهيو آهين. اڙي شل سڀ سان ٿئي، اڙي شل سڀ سان ٿئي. اري موها شل تون مرندين. اڙي شل سڀ سان ٿئي. تون خاڪ ٿيندين. اڙي شل سڀ سان ٿئي، اڙي شل سڀ سان ٿئي. اري موها چنڊا، نڀاڳا، ٻڏي مر. اڙي شل سڀ سان ٿئي. اڙي ڀاڙو، اڙي پنچو، ڏسو ٿا هن مورک کي منهنجي برباديء کي ڏسي پاڻ وڌيڪ خوشيون منائي رهيو آهي. اڙي شل سڀ سان ٿئي. اري آهي ڪوئي هن نڀاڳي کي سمجهائڻ وارو. اڙي شل سڀ سان ٿئي، اڙي شل سڀ سان ٿئي. ڇا ٿيو امان ڇا ٿيو؟ ڇا آهي امان ڪهڙي ڳالهه آهي؟ اري سامهون منهنجي جهوپڙي سڙي رهي آهي ۽ هي ڍاڪي ڦاٽو الائي ڇا بڪي رهيو آهي. اڙي شل سڀ سان ٿئي. اري او جاهل! تون اها ڪهڙي بڪ بڪ لڳائي ويٺو آهين؟ اڙي شل سڀ سان ٿئي، اڙي شل سڀ سان ٿئي. ٻڌي ٿي هن جاهل جون ڳالهيون. اڙي شل سڀ سان ٿئي، اڙي شل سڀ سان ٿئي. نالائق! غريب جي گهر باهه لڳي آ، تون افسوس نٿو ڪرين؟ متان خوشيون منائي رهيو آهين؟ اڙي شل سڀ سان ٿئي، اڙي شل. توکي شرم نٿو اچي؟ اڙي شل سڀ سان ٿئي، اڙي شل سڀ سان ٿئي. اري مئا ڪا خدائي مار پويئي. اڙي شل سڀ سان ٿئي. ستيا ناس ٿئي. اڙي شل سڀ سان ٿئي. شل مري کپي وڃي. اڙي شل سڀ سان ٿئي. انڌا، گڏهه. اڙي شل سڀ سان ٿئي. اڙي شل سڀ سان ٿئي. گڏهه، ٻڏي مر. اڙي شل سڀ سان ٿئي. اڙي شل سڀ سان ٿئي. اٿ هتان. وڃي ٿو ڪين نه؟ هل هتان، نه ته ڪڍنديسين پيٽ مان کچڻي. کچڻي؟ اڙي نه کچڻي ته مون کي ايڏي مار ڪڍائي آ. کچڻي، دادي ڀڳوان توهان جو ڀلو ڪري. کچڻي، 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 کچڻي.